اسان تمام اڳتي وڃڻ واري قوم آهيون. وڏي ۾ وڏي اسان جي آ پنهنجي. ڏسو اسان ۾ ٻروچ آهيون، اسان ۾ رسم رواج به تمام گهڻا آهن. غير جا به الاهي مسئلا آهن اسان ۾. پر مان جو پهه به توهان کي آ، پنهنجي اولاد کي پڙهايو. ڄٽڪي ۾ ڪجهه ڪونهي. نياڻين کي پڙهايو، پنهنجي پٽن کي پڙهايو. پڙهائي هي اها شيء آ جيڪا اسان کي اڳتي آڻيندي. مان جڏهن پنهنجي ذاتي نياڻي کي پڙهايان ٿو، مان پنهنجي پٽن کي پڙهايان ٿو ته مان انهن سردارن مان نه آهيان جو توهان کي چوان يار اولاد نه پڙهايو متان توهان اسان کان اڳتي نڪري وڃي. اسان کي دلي خوشي ٿيندي. جي آئون ڏسندو آهيان نه ڪو چانڊيو اسان جو ايس پي آهي ته بابا اها منهنجي عزت آهي. مان ويندس ته مون کي عزت ڏيندو. پوء به گهمي ڦري ڪيترو به معتبر ٿيندو پر ان جي ننگ جو به مالڪ مان آهيان، ان جي فيصلي جو به مالڪ مان آهيان، ان جو پيء به مان آهيان. ٻيو تانکي خبر آ بابا مرحوم مان کي چوندو هو ته بابا پهريون پاڙو پوء ڌاريو. تان جي چانڊين جي پاڙي ۾ ڪو غريب ويٺو آ، ائين اسان کي ڪير نه چئي سائين تنهنجا چانڊيا هن پاڙي ۾ ويٺا آهن پر باهه ڇڏي چل پاڙي جي لاء. ائين نه ڪيو. پنهنجي پاڙيسرين سان رهايو، پنهنجي ڀائرن سان رهايو، پنهنجي پاڙي جا جيڪي سنڌي قوم اسان جي پاڙي ۾ رهي پيا، هڪ مثال ڏبو آ ته يار مڙس ماڻهو سان جي پاڙي ۾ رهجي ته لهٰذا ماڻهو ڪوشش ڪندا توهان جي پاڙي ۾ رهن. توهان محب الوطني ڏيکاريو، پنهنجو پيار محبت ڏيکاريو، ماڻهو توهان جي تعريف ڪن. اسان کي پاڻ کي هڪڙو ايگزيمپل ٺاهڻي آ، اسان کي اڳتي وڌڻو آ. گهڻو ٿي ويو جهٽڪو سسٽم، هاڻي نڪرو بابا اولاد پڙهايو، نڪرو ڪم ڪيو، ڪنهن به ڪم ۾ عيب نه سمجهو. مان توهان جي آڏو ويٺو آهيان، نواب جو پٽ آهيان، مان ڪم ڪيو آ پنهنجي زندگي ۾. مان لنڊن پڙهندو هوس، مان دڪان تي ڪم ڪندو هوس. ڪو عيب ڪونهي هن ۾. ڇاڪاڻ عيب آهي؟ يار عيب جنهن شيء ۾ توهان عيب سمجهو نه توهان ڪڏهن ڪامياب ڪونه ٿي سگهندؤ. عيب ڪا شيء ناهي. پنهنجي غيرت ۽ پنهنجي شين کي ڏسي ڪنهن جو ڪم ڪرڻ، ڪو مزدوري ڪرڻ ڪو عيب ڪونهي. انسان پنهنجو جيڪو به کائي پنهنجي دال ڀاڄي کائي پر ڌاري جي گوشت کان پنهنجي دال بهتر آ. ٻئي ٻئي جي گهر وڃي پنڻ کان پنهنجي دال ماني کائينداسين، پنهنجي عزت سان رهنداسين، پنهنجو اڇو لٽو ڌوئي، پنهنجو ڪپڙو ڌوئي. مان هاسٽل پڙهندو هوس برنال ۾ ايبٽ آباد. چوندا ته ڀائي يار سردار نوابن جا پٽ آهن. پوء اسان مان پنهنجا ڪپڙا به پاڻ ڌوئندو هوس، پنهنجا بوٽ به پاڻ پالش ڪندو هوس. انهي ۾ منهنجو ته ڪو عيب پائڻ.